الفاتحہ ایک مرتبہ یعنی کہ سورہ فاتحہ اول و آخر درود پاک، تین مرتبہ سورہ اخلاص قل ہو واللہ احد، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی محمد، بسم اللہ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم اہدن الصراط المستقیم بسم اللہ الرحمن الرحیم قل ہو واللہ احد اللہ سمد لم یلد ولم یولد ولم یکن قل ہو واللہ احد اللہ سمد لم یلد ولم یولد ولم یکن لہو کفوا احد بسم اللہ قل ہو واللہ احد اللہ سمد لم یلد ولم یولد قل ہو واللہ احد اللہ سمد لم یلد ولم یولد ولم یکن لہو کفوا احد اللہم صلی علی محمد و علی محمد اللہم قل ولیک الحجت ابن الحسن صلواتك علیہ وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا صلوات اللهم صل على محمد میرا مالک اس بی بی دی عظمت دا تن واسطہ دے رہے ہیں جیڑی پیو نال بولی کدی نہ آئی تو آخری ٹائم وعدہ کیتا ہس کہ بابا بے شک میں تیرے نال بولیندی نہیں خطبہ جانے میں جانا میرا مالک پاک مزمہ بی بی دے حدیث تو لے کے حدیث کے ساتھ تو لے کے آخری مولا دے مدہ خان تک بزرگاں دی اے صفحہ ماتم وچائی اپنی بارگاہ قبول منظور میرا مالک استحق کلام دا ثواب تیرا حکم ہے ایک مرتبہ سورہ فاتحہ تین مرتبہ سورہ قل ہو واللہ احد اول و آخر درود پاک میں اللہ مکمل قرآن پاک دے برابر ثواب دینا میرا مالک جیڑا ثواب حاصل ہوئے بالخصوص بھائی راجہ محمد عنایت و دیگر اس خاندان دے مرحومین میرا مالک جیڑے دنیا جہان تو کوچ کر گئے اور لا وارث جنہاں دا کوئی ارواں اکھنا لا نہیں تیری عزاداری کردے کردے قبراں چ سم گئے انہاں دے امال اللہ دے فرما بزرگاں دا سایہ میرا مالک ساڈے سراں تے قائم و دائم رکھ میرا مالک میرے بھائیاں دی زندگی دراز فرما محمد علی اصغر محمد شاہ زین اور تو رحیم رحمان کریم میرا مالک راجہ صاحب دی صحت علی لے انہاں شفا یاب فرما اور انہاں دا چونکہ بزرگاں دے بھائی نے انہاں دا سایہ ساڈے سراں تے قائم و دائم رکھ میرا مالک اپنی کریمی دا واسطے اپنی ربوبیت دا واسطے جنہاں گھراں تے خیر و برکت دے ملائک نازل فرما امام زمانہ ظہور تعجیل فرما سارے دعا کرے ہے ساڈے ایک عزیز بیمار ہے بیمار کربلا دی بیماری دا واسطہ دے کہ آخر میرا مالک اس نو شفا یاب فرما میرا مالک ساڈے ساریاں دے شرعی اور دلی حاجات پورے فرما انتظامیہ وائزین ساریاں دی ڈیوٹی میرا مالک امام زمانہ دی بارگاہ قبول و منظور فرما اللہم صلی علی محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری نعرہ صلوات اللہم صلی علی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر الشمس والقمر
ਤੇ ਡਿਠਾ ਥੀਂਦਾ ਕਤਾਲ ਫਿਰਾਏ ਅੱਠ ਪਹਾੜ ਪਿੱਛੋਂ ਆਈ ਲਾਸ਼ ਉੱਤੇ ਇੰਜ ਰੁੱਜ ਗਈ ਆਉਣ ਦੀ ਮਾਏ ਲੱਥੀ ਮਹਿਮਲ ਤੋਂ ਤੇ ਪੱਥਰਾਂ ਤੇ ਦੀ ਰਹਿਰ ਹੱਥ ਚੁੰਮ ਕੇ ਵੀਰ ਆਏ ਹਾਏ ਨਿਮਾਰੀ ਦੇਵਾ ਬੈਠੀ ਪੁੱਛਦੀ ਏ ਸ਼ਾਮ ਦਾ ਰਾਏ ਹੋ ਗਈ ਮੇਰੀ ਸਿਰੀ ਇਬਾਦਤ ਮੇਰਾ ਜੀ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਤਾਬੇਦਾਰ ਕੋਈ ਭੈਣ ਲਈ ਜਿਹੜੀ 70 ਕਦਮ ਦੀ ਵਿੱਚ ਹੋਵੇ ਕਾਤਿਲ ਜਿਤਨਾ ਸੰਗ ਦੇ ਲਵੇ ਡਾਕਰ ਬੈਠਿਆ ਹੁਆ ਦੇ ਮਕਤੂਲ ਦੀਆਂ ਭੇਣੀ ਆ ਗਈਆਂ ਮੇਰਾ ਪਿਓ ਤਜਰੀ ਫਰਮਾਏ ਇਤਨੀ ਮਜਬੂਰ ਹੋਈ 17 ਕਦਮ ਦੀ ਵਿੱਚ ਆਲਮ ਆਏ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਦਿੱਤੇ ਲੇਵਰ ਤਕਸੀਮ ਕਰਦੀ ਰਹੀ ਹੈ ਤਾਈ ਦਾ ਪਿਆਦਾ ਹਾਦ ਮੁੱਕ ਗਈ ਭੇਣ ਦੀ ਗੁਰਬਤ ਦੀ ਇੱਡੀ ਗਰੀਬ ਕੋਈ ਹੈ ਭੈਣ ਤੇ ਡਿੱਠਾ ਥੀਂਦਾ ਕਤਾਲ ਫਿਰਾਏ ਅੱਠ ਪਹਾੜ ਪਿੱਛੋਂ ਆਈ ਲਾਸ਼ ਉੱਤੇ ਇੰਜ ਰੁੱਝ ਗਈ ਆਉਣ ਦੀ ਮਾਏ ਜੀ ਜੀ ਅੱਲਾ ਜਾਣੇ ਜਿਹੜੀ ਪਿਓ ਨਾਲ ਕਦੀ ਨਹੀਂ ਬੋਲੀ ਯਾਰਾਂ ਦੀ ਰਾਤ ਆਂਦੀ ਆਈ ਅਲਹਾਫਿਜ਼ ਵਲ ਹਫੀਰ ਬਾਬਾ ਖੈਬਰ ਦਾ ਕਿਲਾ ਫਤਿਹ ਕਰਨਾ ਸੌਖਾ ਯਾਦੀ ਦੇ ਪਰ ਦੇਖ ਭਾਈ ਜਾਨ ਭੇਣ ਦੀ ਬਿਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆਈ ਹੈ ਆਦਿਨ ਟੁੱਟਦੀ ਰਹੀ ਹੈ ਨਹੀਂ ਨਹੀਂ ਗੁਲੇਂਦੀ ਨਹੀਂ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਲੱਥਾ ਜੋ ਹੈ ਬੁਲੇਂਦਾ ਕਿਉਂ ਨੇ ਹਾਲ ਲਈ ਮਾਮੇ ਸੱਜਾ ਦਾ ਦਿਨ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਪੱਥਰਾਂ ਦੇ ਢੇਰ ਥੱਲੇ ਹੱਥ ਪਾਬੰਦ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਪੱਥਰਾਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੀ ਆਏ ਆਏ ਧੀਆਂ ਪੱਥਰ ਹਟ ਗਏ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਆਦਿਨ ਭੇਣ ਦੇਰ ਨਾਲ ਕਿਉਂ ਆਈ ਰੋ ਕੇ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਅਜਾ ਨਾਏ ਨਾ ਹਟੀਆਂ ਤੂਫਾਨੀ ਲਹਿਰਾਂ ਤੇ ਸਾਰਾ ਦੀ ਰਿਆਇਤ ਉਡਾ ਕੇ ਤੇਰੇ ਕਾਤਲਾਂ ਨੇ ਪਹਿਲਾ ਜਸ਼ਨ ਮਨਾਇਆ ਮੇਰੇ ਖੈਮਿਆਂ ਕੋਂ ਭਾਈ ਲਾ ਕੇ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਮੈਂ ਬਲਦੀ ਬਾਣਾ ਵਿੱਚ ਟੁਰਦੀ ਰਹੀਆਂ ਤੇ ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰ ਸੱਜਾਦ ਕੁਚਾ ਕੇ ਬੀਬੀ ਆਦੀ ਇੱਥੇ ਹੀ ਖਤਮ ਨਸਲ ਅਬਦੁੱਲਾ ਦੀ ਅਸਾਂ ਤੇਰੀ ਨਸਲ ਬਚਾ ਕੇ ਬੀਬੀ ਆਦੀ ਬਿਰਾ ਮੇਰਾ ਵਾਦਾ ਏ ਮੈਂ ਤੇਰਾ ਨਾਮ ਲੈ ਕੇ ਆਸਾਂ ਬਾਬੇ ਦਾ ਕਲਮਾ ਅਦਾਨ ਖਵਾ ਕੇ ਆਸਾਂ ਵੀਰ اللهم صل على محمد وعلى محمد دعائے راجہ صاحباں دی صفے ازا مظلوم کربلا اپنے دربار وچ منظور تے مقبول فرماوے